پیر صاحب ہن آندے پئین، میں ویندا پیاں ذرا ٻاہر۔ ݙوہ سرہاݨا رکھ، پیر صاحب ہور آسن، انہاں کوں ٻلہاویں، میں آندا پیاں واپسی۔ پیر صاحب اڄ ول آندے پئین؟ جی ہاں، اڄ انہاں کوں ٻکرا نہیں ݙیوݨا۔ پیر اڄ ول آندے پئین، پیر دا اڄ میں کنڈا کڈھینا۔ جی تے گھر آ ڳئے۔ وعلیکم السلام۔ آؤ، آؤ۔ میرا مرید نظر نہیں آندا پیا، کدے ہے؟ اوکوں چھتے کتے پٹے، او آہدے میں پیر کوں نہیں چھڑنا۔ اچھا۔ ترے بندے کوں سر پھاڑ چھوڑے۔ میکوں ول اڳاں کم ہے، میں تھی آواں، ول آندا پیاں۔ ٹھیک ہے۔ کتھے نہ چلے، بھڄ جاوے۔ پیر صاحب ہن کݙے ہن؟ پیر صاحب ہن کیا نہیں آئے؟ آئے نا۔ تے ول کݙے ڳئے؟ او آہدے ݙنکا ݙیو میکوں۔ میں آکھیا نواں لا ݙیساں۔ او آہدے میکوں یار، تیں کیا کیتا ہے؟ پیر صاحب ہن کوں ناراض کر ݙتا یار۔ او پیر صاحب ہن یار۔ پیر صاحب! پیر صاحب! پیر صاحب! بھڄو پیر، آئے پچھو۔ پیر صاحب! پیر صاحب! پیر صاحب کوں کیا آکھݨے؟ ونڄ کے پچھدا ایندے کولوں۔ پیر صاحب کوں کیا آکھائی؟ یار پیر صاحب تاں او ایہ ݙنکا ہی لاوے۔ پیر صاحب کوں کیا آکھائی ہو؟ پیر صاحب نے میری ڳالھ کائنی سݨی۔ یار میں تاں کجھ کائنی آکھیا، ایہ ݙنکا ہی لینے ہن۔ پیر صاحب نے میری ڳالھ کائنی سݨی۔ پیر صاحب کوں ونڄ مناوا، پیر صاحب ہن آون تاں توں آویں، نہیں تاں تیرا کوئی گھر کائنی۔ ونڄ پیر صاحب کوں مناوا۔ میں پیر صاحب ہن دے پیر پکڑ کے میں انہاں کوں منا لیساں۔ توں ونڄ گھن کے آ، نہیں تاں گھر نہ آویں۔ پیر صاحب! پیر صاحب! پیر صاحب! پیر صاحب! کیا ڳالھ ہے؟ جی۔ تہاݙا منڈا ہݨ ٹھیک تھی ڳئے، ونڄ تے ݙنکا رکھ ݙتا سی۔ اچھا، او نہ کر۔ دلدار کریندا کریندا، او ہݨ ٹھیک ہو ڳیا۔ میرے دیدار کیتے سی؟ جی ہاں۔ اچھا، چل آ ول۔ نہ کر یار، کوڑ تے نہ مار۔ یار ٹھیک، سچ ہے، ٹھیک تھی ڳیا۔ یار میکوں یقین نہیں آندا۔ یار ٹھیک تھی ڳیا، آؤ لے۔ چل۔ پیر صاحب۔ او غصہ ہو ڳیا، غصہ ہو ڳیا، غصہ ہو ڳیا۔ بچا! بچا!